اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، منگا ابا قائدہ پر پروگرام آغاز دعوت کو زمارونو زمار دسوات دملکن ڈیویژن زمنگا ننے چکا مدا تر ندا انشاء اللہ تعالی چدا سب داؤں گا ماں چرورا منگا ہو ہر حکومت ٹارگیٹ کو چکم حکومت صحیح رہو رہی منگا اپریشیٹ کو چکم حکومت پورا غریب اولیس کا پارا اگنا سر چوڑے گی انشاءاللہ تعالیٰ چکمت بنی اوباس بنی لولنے خبر دا کم لولنے ایجنڈے ہو رہی لولنے تین جنرل رورا پورا پتی کی لولنے لولنے موسو باندی خبر اکرام ایک اتاسی چاہی دے رورا جو خبر اکرام کلم کلم چینل دور کو باغا چیپ چینل چل دے باغا جنم وزیر ازم دے منگ پسوات کی دسر ٹیکس نمر زکا جدا غریب پولیس دے ہاں سلیم الرحمن سشو سشو آمد سرکان استاد کم دے مورا سید سشو سشنا نور سشو غرش نورا ستا استاد ویم علاقہ قریب سنے لا اورا اولون نو مورا ندین مختی دنگیر ایک جرمین پتلا کیسے او دا دسرا ایسی شیف در سیدنیو ویرولا پہاں سبغان کی پہاں لولنے خبر دادا شرورا من ٹیکس کو لن پس پس بنا ٹیکس نور کو کم سڑی بھی لور ٹیکس کو دوٹیا برورا بیا بخبا کی مجھنا کرے گا لن میں یہ تمہارا ٹیکس کو ہوا بھولا ٹیکس کو نور کو بھیل کی لگے ٹیکس کو ایسے اگر بھیل والا روڑائی سب انہوں نے کسا کچھ کو ٹیکس کو دیسا کچھ کو بلے خبرا زمین گائے باندھنا ہم منگا روشنی آجے بورا دا گوڑون والا دا اڑون والا دا چھنون والا او دسی زمین خوراک کی ہر چیر آجے بورا پتول سو روپے اڑے نی دینا مخت حکومت دولا دیر چوئی نی پا وسا پا تس روپے پھل اڑے نی راش وسو بورا پتول سو روپے اڑے نی دا گریب سیڑی شپک سو روپے کے آگستان لولو آئی آگستان چھنی آئی
زمنگ د ملکنڈ وی چلنا او د سواد دار ٹیک سننا بالکل رورا دا پاک تے زکا پدی کی سینو نہ پراتری پدی کی دا مشران سینو نہ پراتری نو موت دا ٹیکس بس شور کو دا موت دا کلا ٹیکس بن نہ کو وا خدے میرے قسم چ بیا دا پدی او ٹیکس لگائی بولا دا تے پدی سل کی بدی رانا مولا لا بیا نو پدی اما خلاص پین دے زرا تا دا پاک خبر کو دا پدی اوسان خاموش کو نو یقینا دار تے ما چگورا زمان وزیر اعظم سیب خود نشم ویلا دستر سیب سایبان تو سینه بیرونا آخر وی وی زمان پد بلا که گزاره لکی گی نیو دی پیر را یو تای دو کسان یای دو کسانو خو پیو دو دیم گزاره کی گی اور سابتی وی رو را پاکستان میں دی کنٹاکار تاو کڑے تاو پیر را پاکی پاتی کی گئی بلا خبر آدم تصدا کون چشتا پشل لکھ گزارا لگی کہ زمان غریب سڑی با پشل سر روپے سے گزارا ہو جی اور اورا چسار تیوی تکی نی شیخ رشید سے ہوتا اس نے بتشتا شیخ رشید وائی وی یو کال صبر را تنور وکی یا خودے رو کور روان کدا کال سوتا باقی صبر تا سوتا ہی کنا من خودوں نے صبر ہوگو دا تاسو بس کوئی را شروع را کم پزلا کم سشو سشو آگا پزلا کم اپزلا کم جرور اپنے سو دکان دونا ہو تو دکانداران کر زیدلا رے آغم کر ڈیلران پر دکانوں کے دیدلا دلا و ملتا دلا اونا خودیر شیدی جسا بالا زوان لو دکانداران پر سروس پر گجڑے دل وی منگ لنرا کئی گورا منگ لنرا کئی وی نزوگو ڈیر پرات پا سوس سردہ خبر کو چی چرک دروغ موئے یو طرف تا دی سنا ویلک تا دی سنا خلاولا و سلمانو کس دکا بے ویا ہاں کلا پر سروغ ہوئی گئی کل رور پر موکو کھوئی گئی زتا ستا دا خبر کوم عمران خان دا نوے لی چیزا وی اتصاب کا پل پاٹائی نے شورو کوم راش کنا صاحب دا ان پی اے پا دے رکی پا کٹکانو دا غسر دا توم را پراپٹی را کم زن رالا دا غسر دا توم را غٹ گاڑی را کم زن رالا زخوی پی جنم کنا بلکہ ولی تاسو دا پل سے تاسو را پی جنم دا ڈاکٹر آپ جد سو دا ڈاکٹر پا چتاری والی بای سفر کو نما گیرا بای دیسی تلیو آو نما بای دیسی تلیو اگر آشی پا کھوڑا پا باہر پاو اسا سخائی گرگو مولا دا غنم دے دا گرگو مولا تا پا دیوائی کتی خیال کرو نو ردی سیلاب را ہوڑا ہوا اگر گرگی را ہوڑی وی اگر دولی ڈاکٹر آنکل سا لقب سکتے ہیں دا اگر گرگو مولا نم دے گرگو مولا ویوا زمارونو زخو رول استا سر پالا لفت سر می پتلی کیا خو دے دے دار سری سر می دشمنی را خو زمار دشمن بے غیرت رے پا خودے میری قسم زمار دشمن بے غیرت رے چی زمار سور امینی جو دیسی چی سور امینی گنا نو دیسی مزید اللہ پا حکم ماندے او سگوری او خبر ادا تکون
زبا پاکستان کی پورا دسی کا کرن نہ منما چې د سپین خان مخې ته ودرېږي. ایم پی ای شان نه پېټ کمنستری شان نه منستری او که چیف منستری شان نه چیف منستری او کو وزیر اعظم نه شان نه وزیر اعظم. یو خبره ده کوم چې تاسو د پښتنو اتفاق نشته پیدا قسم عمران خان سڑے چی پوچھے گزاری بولے برف یقین ہوتا دس مسان کی لکھٹی پختو لکھٹی غیرت لکھٹی محبت لکھٹی پیو پیٹ باندھ شاہی پرب میرے قسم ہے چھ بڑا سیلاب پر تکیم نشیارا سیلاب ننتدہ ٹیکس ولی ورکے پبیل ہوئی سیشل دے رولا ٹیکس ورکے تو کا غبیل نشی داخل والے دا چھ وزر روپے بتا بسی بل ناشی اور تزر بسی ٹیکس را سی رولا زر تزر روپے ٹیکس پا سیشل ورکے سیشل ورکے والے دی سولت را کرے رہے دا تارونت پمزہ کے کتن ندی رولا سے خوصم دا تارونت دلاندی لگیا ہے ماں نہ پاکستان ورگا نہ پاکستان جوڑو ما نہ پاکستان تا پلان نہ جوڑ کرے تب ایسا جوڑ کے زما غزور پاکستان پکار دے نہ پاکستان دسی نہیں بلے پاکستان کی رات تارونا نہیں تھا دورہ دا بوس پمسکے کی دن لان ڈبرون ہوں نئی پاکستان کی بات آرش کے نئی ردیر اپا ردیر اپا لکارتر ہی رکھ کری ہوئے یہ تو ہی نئی پاکستان بھائشہ نے دیر اشکو اپنے کپنے جوڑی کا زبان چھ بلکل نئی پاکستان کی نئی پاکستان چوڑو اپنا تا گورا ہوں نئی پاکستان تا گورا دور شاہ کا مٹرو جوڑا کر رکھے اور آگا بیا با گورو شاہ کا جوڑا کر نئی پاکستان بیا ورست سوچ گوا ویما دویما خبر از تاسو ته کوم چې د دې له مخ کې وړاندې تاسو په څو اغستو نور 700 کنه وسی مسواله 1200 نو دې وزیر اعظم خو یې څه غریب خلکو ما غریب کوم نه خلکو مونږ خو برابر کړی وي غریب خلکو نه وي غریب خلکو ما غریب خلکو ما وي راشه جنگیر ترین سونا منو نه نه چیرای رورا کو کو پر انعام نست ہے جنگ دو چرا جون سر دم چئی تم نشتا دم چئی تم سر نشتا جنگیر ترین چس ہوئی وزیر اعظم بھائی عظیم جناب چیر وزیر اعظم چ جنگیر ترین سوئی اگو تو رورا بھائی عظیم جناب زکا چ دے جنگیر ترین ہیلیکاپٹر تے استعمال کرے رہے دے جنگیر ترین اے ٹی ایم استعمال کرے رہے ہسپتال استعمال ہے تاب استعمال ہے اے لے سڑائی جی پا سکرنگ دی بیا ویلو نم گورے ہاں آدھا تیم جی سا جانگی ترین تیم جی سکی گورے پا سکرنگ بیا ویلو نم ستا دا اولو سر سکار دے ستا دا بڑو سر سکار دے تو گوی اونا عیل سرائی تا ستا پا سیاست کی سکار دے نسو جانگی ترین تا دا میڈیا پو اساسر باندے سو اترین چی پتی باندے وانور تا نراجی ترنا عیل تنا ایلی سنگ چھو وزیر اعظم نا ایلی شروع دارگا نو شریفو جنگیر ترین چی دے اگر نا ایلی لے تنا کمی باقتے پری چی توائی چی رو رنگ لپا دیر جو سبر ہوتے ہو سبر ہوتے ولی سولی سبر ہوتے زما دا وان سبر ولی ہوتی پین سکال تاس رمان پا صبح کی نو در کری دس پا پین سکال کی سکلو چوز پا پلی پدری کال کی ہوتی وس خطا پا وپا کبنا سے پلارا یا پلارا تا تا بزن کال سبر و کم دو بلت سبر و کم دری بلت سبر و کم باقی دا خوصا پینزا کال حکومتی بیا بری سازر را لولا یو سیپا پا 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 سخواریان یا مدیشی وزیر از وقتا علیکا کنشی کولی سپیل خانتا تریلا تریلا سپیل خانتا وکم با وکم با سپیل خانتا گود بای راشدی کنسایتا تکینا